تے تو کے کمیں دو تمہجو مدینے جو میریں دو رسول اللہ جی حدیثہ مٹر جڑے پورے موٹ دان تمیت چاندو آتا یسمو کرن آلہم مجھے بھاج جتیا جو آوازہ مجھے پیجے جتیا جو آوازہ اے مجھے دوست جے جتیا جو آوازہ او دوست مٹھا دوں تا دنیا میں مجھے جان دے ککن پہ سٹھا او دوست مٹھا دوں سرجن جو بازوں پہ لگائی او دوست مٹھا مکھوں سوا تو مانیوں نہ پیٹا دیوں او منجا پیارا بھاوت تونجے گھر جی زینت مایوس کنگرو کوٹ جا پٹر یہی بائیوں مایوں میں اجوا بائی گری پہ قبر میں سٹیوں اکیرڑو چھجوں دو ونجی نکو دوست گھڑا نکو مٹرا نکو ماٹرا نکو بھاوا نکو پیا جو تکو بھی کونے او بھا پیارا دوست کارے تا موٹا ونجو اللہ جی کامل ولی بٹائی جو آمانو موئے پجانا تکڑ کن تمام کھڑ کھڑ آئی بات میں منزل کن مقام لٹے لوڑ لطیب چے موجو کن نیلام ہر موٹ مدینے جا جام جو آجوں تجھے آسرے یہ سب چھڑے دا دوست عزیز جے کے ککن سنوارا او مسلمان ذرا کیوں بند کرے ہکڑو منڈ سوچ جائیں جے کے گھر میں تو تے ککن دا سن بخار نتا سن بیماری برداشت نتا کر کراچی کو کشمور کھڑندا تھا وطن بنیوں وکڑی خرچ کنی بیماری تے سر بچا قربان کا مسلمان نیے بیگے لڑو قبر دے والے کیوں موٹے تو منہ او بن پو سوچی تا دنیا میں چارنو یار کچھ کونے ہلنو امیر چونجل نمائدو ہندو ادا انکے دا ہتے حد کھن دے بھی شرم تھیندو ایٹھ تھگی رکی دعا گوری ہی کرے چھڑیندو بیٹا اترے جو وات جے پوکھڑی تے پوک نتوین دئی مند جڑی پانی تھی دئی بول برا سکی تھی دئی سوگ جتے لڑ دو سارو لوگ متا سکی کڑے سنگلا مسلمان انہ قبر جی تیاری کر یار بیو تے کچھ کونے حضرت انس دو چوے تک صحابی سوال کیو او مجھا مدینے جا میرا بیو بدایو تا قیامت کدائیں دی مجھے رسول اللہ دے اکھر میں لڑکایا پان فرمائیوں صحابی تو سوال کیو بدا دا قیامت جی تیاری تو کیڑی گئی صحابی تو چوے سائی مارو زار کیان پر ناز نائے نمازو پڑھیوں تم ناز کونی حج زکاتوں دنوں تم کیا تم مکے ناز کونی پر وہ مجھا دل ربا وہ مجھا محبوب ایکڑی شے ماں دل میں سانڈے سکھ کرے بند کرے چھڑیا صحابی تو چوئے مجھے مدینے جے میر فرماز کیڑیا روئی تو چوئے رانا اللہ اے انہ جے رسول جی محبت میں سانڈے رکھی چھڑیا اللہ جابانو مجھے مدینے وارے سائی فرمائے سو صحابی جے جی جیسا محبت ہو دی قیامت جے دی انہ ساگد تھندے تو کی مبارکاتوں قیامت جے دی ماں مصطفیٰ ساگد دے حضرت امیر عمر دو چوئے جڑے کا قرآن لتو الحمدللہ رب العالمین الرحمن الرحیم اللہ ختمہا پوری سورت قرآن نازل چھو پر ایڈی خوشی نسی جدی مجھے رانے
حبیب جے ان فرمان تے خوشی تھی توا مصطفیٰ تنجو پنجے گنہگار امت ساں پیار وا مصطفیٰ تنجو پنجے عاشقن ساں پیار یعنی تو ہتے بگڑا قبر میں بگڑا محشر میں بھی مدینے وارا تو گڈوں دے حضرت صوبانا مجھے حضور جی کچری میں بیٹھڑو اکھن روئی روئی جار وائے چھجا پنجا رستہ بنائے چھجا حضرت بیٹا یہ فرمائی دعا جوڑ سان جن رات دیا روان لاڑے لڑکا کھن ماں پیرے اوند پاں او دھرتی سب دھواں لڑکن سان لطیف جے اللہ جا بانا صوبان کے مجھے رسول اللہ سینے لگائیں دو اسو کرے سونا ہیرا قرب مو کمزور دے گئی محبوباً فرمایا تو چھوتو روئی یا رسول اللہ کڑی گنتی مکھے جھکائے چھڑیوا انہا جھوڑے چھڑیوا جنہ یاد اندیا روئی روئی نیر ایو حال بڑھائے چھڑیوا صوبان کڑی یادگیری اندی تے مجھا سنا جنہ سکے کھن دیا گھر چھڑے تو دل ربا جو دیدار کندہ آئیو تو جو ودہا وارو چیرو لسی دلڑوں ٹھارے موٹی نیندہ آئیو او مجھا رانا انہیں گھنٹی گاریو معاشرت میدان میں تمام عالم مقامت جنت میں اساں کے دیدار تھی دو لین تھی دو او مجھا محبوب یا جنت بتدے وردی جد رانا تو دل ربا جو چیرو دو حضور کریم سینے لگائیو او صوبان گنتی نہ کر تو کیا مت جے دی معاشر عشر میں جنت میں ماں رسول اللہ ساؤں عرض یو پیو گیا مسلمانہ ذرا اکڑے منٹ جلا سوچو کہ دنیا دے اندر جے کو وڈے رو تو گے کمن آئیو امیر کمن آئیو دوست کمن آیا قبر میں لٹے کم آئیو مدینے جو میر آئیو قبر میں پاچندو تم جو مدینے جو میر پاچندو اتیکڑے سوال مٹی گیا سائیں کیاں ایندو ماں جو نکیر منکر کیا تھا چنچی قدرتا ماں جو مصطفیٰ دا انن جو بھی مالکا جرے حبیب قبر میں دیدار کراوئی باقی تو کہ چھا گھر جو مسلمان پر ان جیلا شرطا ایک شخص کے نوا پتر ڈیو جل انہ جے پیو کے بیٹھا اکڑا گاریو جل نمن جے کنت جوان نہ چورے ہکڑو وری گرے بان پکڑے جسے یا تا انہ کے مارے یا پان مرے تا پیو چوندو پتر تا نوائی ہوا پر جا جے کی ہاں یہ بے غیرت نکتا ہلا لئی پترات مجھو حق یاج کو بیت قربان دی آئیو مجھو مصطفیٰین تے تم یار کا تھے تو کی دی وٹے مسلمان اج وقتو چیو اج میدان ملائنو حضور جی عزت جے خاطر اساں سبنی کے مدینے وارے سائیں دے صدقے اللہ جکنے ہتھا دنائن اکھیوں دنیوان پیر دنائن ادا جے سسوی وچارڑیا انہ کو رگو پانجو پنل ونیا جیو رات تھی وئی نشو جیو یہ جو کھڑی اکڑیوں کھولے تم جو پنل تا آئی کون جوے تی مدینے من میں آؤں کھلیوں کی کاریاں صبح جو نہاریاں تو اٹھنو پاکن میں جوے تی وہ سسوی تو مانی نکھائیاں تو تا ڈاڑیوں خوشوں پہ ملائیوں تو مجھا دیر آیا تو خوشوں پہ گئیوں تو مجھا دیر آیا انہن کے دل میں مدی ہوئی اوہ اس پنل کے نشو دے کھڑی ہویا سسوی وچاڑی کے نشو ٹوٹوا کھڑی پر موقعی ایک جیدی پیو جون سر نون
ससवी अॻियों था नांग सुजन गिदड़ बांदड़ भोलड़ा तेरे छरियाणियूं कनि विझो वात वणनि में उतलुंदियूं थियूं लड़कन तंहिं पोइ पुछनि ता पुकड़ा कनि पुनल जा ससवी थी चए पहिरियां यार पुनल ॾे मां पहिरें पंध कंदियासे पेरनि पंध करणु छॾियो ऐं हथनि भर हलंदियासे हथनि हलणु छॾियो ऐं सीने भर सुरंदियासे सीने सुरणु छॾियो ऐं चश्मन भर चुरंदियासे ये चश्म चली चूर थिया वञी पिण पवंदियासे तुंहिंजे मिलियो त मिलंदियासे न त घोरी जान जतन तां ओ जेॾियूं मूंखे तन न ॾियो मिणा न ॾियो मूंसां उहे हलनि जेके पंधो सजायो कनि उहे हलनि जेके मुंहिंजे पुनल खे तानो न ॾियनि उहे हलनि जेके मुंहिंजे पुनल जी झलक खां वाक़िफ़ हुजनि ससी चाड़ी राति जो डोरे आयो वण जा पन हवा ते हलनि अॻिते तां करे किरी चए ओयो मुंहिंजो पुनल्ला ओयो मुंहिंजो पुनल्ला ओयो मुंहिंजो पुनल्ला पां त वञी ससी विचाड़ी के मंगल ते पहुते हिकु बदू जी नज़र पई आयो चवे थी सतुर कर सतार आऊं उघाड़ी आयां ढक जो ढकण हार ॾेई पांद पना जो चवण जो मक़सद इहो अदा जे करे ससवी खे पंहिंजो पुनल प्यारो आहे पुनल न विञायो आहे न को तोखे कदुर आहे तुंहिंजो पुनल त तुंहिंजे सीननि में तोसां मौजूद आहे तुंहिंजो पुनल असांजो त उहो आहे जेको चवे थो घर वञ केरु न अथई सलाम मुदे वरा तुंहिंजे कखनि में मां मदीने जो मीर मौजूद हूंदो आहियां मदीने वारा साईं जा गुलाम तुंहिंजो न को पुनल विञायो न को तोखे कदुर आहे साईं मोहम्मद कासिम मशहूरन वारा फरमाईंदा अब्बा हिकिड़ो जट होड़े चावड़ ऐलान कंदो पियो ते आहे को उठ गोले दे तद उठ जांस आहे को उठ गोले दे तद उठ जांस पुछण वारे पुछो जट हिक उठ जे एवज़ तूं द छो ॾींदे जीअं त लधे जी लज़त तोखे ख़बर ई कान्हे का जेका शइ गुम थी मिलंदी आहे उनजी मोहबत जो अंदाज़ छा हूंदो आहे ओ सजणा तुंहिंजो असांजो पुनल असां सां हिते बि गॾु आहे क़बर में बि गॾु आहे हशर में बि गॾु आहे त असांजो ईमान आहे असांखे उहो करणु खपे जेको मदीने जे मीर फरमायो क़बर में दुनिया वारा कम न ईंदा कम ईंदो त मुंहिंजो मदीने जो मीर ईंदो हिन जे करे मुस्लमान सुता उथी जाग निंड न कजे एतिरी तो भाइयो हमेशा ला मां झांदे जो माग सुल्तानी सुहाग निंड कंदे न मिलई उसमें योम के अर्ज करने से दर्द वारों पैगाम असां दस्तगीर जा मुरीद हुसैनी आया तारीख़ लब्बैक जो अदनान नौकर खातिम अमीरुल मुजाहिदीन जी मोहब्बत जो गुलाम आया तव्हां यादि रखो मुस्लमानो साथ ॾियण तव्हांजो कमु इंशाअल्लाह दुश्मन खे ताक़त न थींदी सुन्नी तो ते को हथ खणी ॾेखारींदो न छो असां सुन्नी आहियूं